نقطه خاصه خاطر ليبيا. شوف انت ايش عندنا من بعيد على بعضنا، احنا تو الحدود نتاعنا معاهم، دونك هذا مش الماتش الاول اللي نلعبوا مع بعضنا، دربي، وهما نحسوهم ما تعرفوا تركزوا برشا على تونس. كل مره اللي لعبناهم هناك في رادس ولا في ليبيا ديما تروح كينا سعيد برشا، وشوفنا احنا السيليكسيون نتاعهم جابوا ملاعبيه اللي عندهم برشا ما جاوش يحضروا الماتش هذا كيما نقولوا، يحبوا ترشحوا زاد الكوب دافريك، دونك ديربي كبير لازم احنا نحضروا احنا زاد في الحكايه هذه، باش ندخل في ماتش صحيح وصعيب لازم نعرفوا كيفاش نتصرفوا معهم. باهي حمد الهوني والفنيات نتاعو والملاعبيه اللي بين عنده فنيات كبيره، قريتوا لها حساب هذه بيان سور بيان سور. احنا تو اي ماتش مش ليبيا برك، اي ماتش اللي نلعبوا ضده نغزروا له نعاودوا اي تشوف نرجعوا خط خمسه ولا سته ولا سبعه ماتشات اللي لعبوهم نشوفوا كيفاش يلعبوا كيفاش اي جوار نعرفوا شو يعمل. هذا كل اناليز هذه الاناليز ماتنو ما عادش تخبى حتى شيء، لازم واحد في الركنيه في الكوفرون اللي تحب انت. قارين حساب الحمد قارين الحساب الناس الكل. هذيك تخص الانترينور، احنا نحضروا في رواحنا في اخر دقيقه نعرفوا شكون يلعب شكون ما يلعبش. كل حال فما مدرب حراس وفما الانترينور. كاوسيون سي تو سامبلومون نو اون لا كونتاكتي لو ميدسان لا كونتاكتي. Il a demandé à ce que le médecin contacte leur médecin, ce qui n'a pas été le cas. Il n'y a pas eu de retour. Le médecin n'a pas répondu, leur médecin n'a pas répondu. Lui, au dernier moment, il a répondu à Slim Benachou parce que Slim l'a rappelé plusieurs fois. Donc il lui a dit, j'ai un ressenti de douleur, tout simplement. Donc le coach a pris une décision, tout simple, la veille d'un match, la veille de la convocation. Le joueur qui est blessé, le protocole, il est très clair. Nous, on les contacte. Je vous donne l'exemple de Aïssam Jbeli qui est au Japon. On l'a contacté, il était blessé, on a reçu toutes les échographies, etc. Donc on savait exactement ce qu'il en est, donc on a décidé de le laisser tranquille. Il en fait partie, donc il y a d'autres blessés. Brown, pareil, il était blessé, je l'ai appelé. Il m'a répondu, il m'a dit, écoute, c'est pas une grosse blessure, je suis apte à venir. Donc c'était très clair. Donc moi, je suis perplexe de ce côté-là. Mmh. Un joueur qui a envie, qui vous dit qu'il est blessé, basta, c'est vouloir. Moi. Après, s'il joue, c'est ça son problème. Hein. Merci.